حافظ الفرئی بابا جی نور اللہ مرقدہ شریف اول کلام ووری فرمائش خطیب ایبٹ آباد جناب حضرت العلامہ مولانا اسماعیل صاحب الف اسم دا مولا دے لا شریک و بے حمداد لا نقصان مبرد حق دینا بنا شنوا دے بے آلہ تو کارگر بے بنا پنزا پورکڑا پنزا نورہم ورسا رکڑا جنگل نفس امارکڑا دخناس ولیوب رکڑا نہانا و طیب شجر تی تائب شیل گناہ ویارکڑا لہی ساب گاہ حرام اوسا ابلاہ پدالگ عمر کو تاہشتب مخلوی صبر تی ثابت بشریعت شا دے نبی بطریقت شا مجتنب لکل بدعت شا دے دیندارو پا قربت شا ہر مجلس لاری اثر جم جلی ذکر سے قلد خفی ذکر تری افضل دے دا مومن خوینی کمل دے غافل تل دا شیطان مل دے چی غم نکا دا مشر ہے حق او گنا آقیلا جوندن پسلا مرگا دیلا دا سیرولو استفخویلا دا عمل وزن پتلا پسرات باندی گزرا دا عمل وزن پتلا پسرات باندی گزر خی خروج گنا ورورا دا آسی مومن لا اورا لازمان شیل شر شورا دا کفار خلود گورا پا عذاب کی دا سقر مال دولت کور آیان شی دال دیدار کور آیان شی خوشبا والا جنتیان شی زیاد با شوق دا مشتاقان شی پری باہر دا مومنان شی دا جنت نعیم ثمر ذال زلیل نفس در ہر چاکا کا اعلائی زن ادنا کا لوئی کبر پاسی شاکا خود باللہ دا دن خطا کا چی بالکز گانی زان بر رے رازی دا خود پکڑشا پتن خوار غنی پزڑشا نرم صاف لکا او بشا لکا مرگ بی غمام سو بخوری دا حیات بر زی زاہد شاہ دنیا پریگ دا زرپا زیر مادہ تو خیگ دا پاروزا پا ہم خبیگ دا دا قہار لقہراریگ دا اڑان دیلار دا دا خطر سن سوستی مکڑا پا دن کے محکم اوسا پا یقین کے مقصود منداشی پزڑ سپن کے گنگٹ خوخشا پا سرقن کی گنگٹ خوخشا پا سرقن کی دا بورا پا گل نظر شن شہرام دا عرفان نوش کا زردہ عشق میں مدہوش کا غیرہ چار فراموش کا دا جرس ناری تا گوش کا ہر دم کا دا کوچ خبر سوا صورت دل دیکھا کا خورے ندا کی نانا کا سوا صورت دے دل خاکا خورا ندا کی نانا کا سینکڑا لا بغضا پاکا زانور غورا لا اشراکا لیکینی ونزا زگر اوزا ضرر نغمہ لخدایا تحقیق اکڑانی کرایا ضرر نغمہ لخدایا تحقیق گنانے کرایا غافل مشا سنوایا درگو ہر یوسا خطایا اڑان دن دید شادر
کوئی طلاق کڑا مردارا دنیا ندا وفادارا شوہر پریگ دا پڑگلارا بلتا ناویشی انگارا دزل سپینا سر میں زر زی ظالم شاتن خویا دا مظلوم غاشی مجویا مسلم ندے ازار جویا دا رحم لرحم لویا نا اومی وی ستمگر عینهم ازم دانی کئیکڑا طاعت خدے لپپا کئیکڑا احتراز لمشری کئیکڑا زان بیرون لداری کئیکا چی پنور شی منور غیر لغیرو فکر درکڑا زرد خدے پیار معمور کڑا دا دین خاک با عمل برکڑا باطن نور علی نور کا باطن نور علی نور کا چے غلط خطی پری خطر فی فلاح لاسی کغواڑی پادرگاہ بیت الجاڑی مبتلا پپڑنگ بگیاڑی دغو دوارو لداڑی سلامت سی بختور قام قدم مگدا بیلاری کارغم شاد مرداری دا دن لار کرپ تلواری نا خبر دسال شماری چکم مکبشی بدر کاب کمال د شریعت دے طریقت کا حقیقت دے کروزی د چا وصلت دے ہم د شرع پا دولت دی بل رو نشتا معتبر لام لمند پیشوانی سا لام لمند پیشوانی سا احتراز کڑل راگی سا تاما پریدل اولسا ہم نشن شل پارسا چی آہن شسر زر من مجید کلام اللہ دے پری مگدہ حبل اللہ دے فصلہ مرگانے گھمرا دے معتقدی آل جادے مخالفی خاکستر نن نبیان خدے راستہ ویلی پدوا کونا نازا ویلی پاک اللہ دی پیر ویلی پدوستی دین ویلی خازم نبی سرور وویزار شلنا موسیٰ لاریا پبیرتا اوسا کویزان شل سالوسا چاندی زربی غشا اوسا چیرد نشی پداور ہے ہلا قارون لیمشا دا دنیا پہ حوب زمیمشا ہے ہلا قارون لیمشا دا دنیا پہ حوب زمیمشا دے عیب جوی دا پاک لمشا ذکا دی دا خودے علمشا لام لطیب بے خارا گلشا پانی خوی دا ہر چاک بلشا تل دا زڑونو پسا تلشا ہمت ناک ورا منگل شاہ کریم اوسن ایک محضر الف اللہ بہلا مومی کپوری در عید رومی دا بلا پیالا پشومی پریزگار دا دندلا مومی اقبل سر کزگانی کہتر یو او گن خود حق دے محمد رسول بر حق دے اسلام دین زمون رونق دے دا کلام گورا صدق دے پر محکم لارا باور دا حافظ چہرہ بدرنگا دا گناہ لخیری زنگا جن لری دا عمل پنگا زیل خلاص مکڑا لچنگا دروی دار خیر البشر دا حافظ نے کوئی نشتا شارم سار لفیلا زشتا اور منچاری وی بی کشتا امیدوار دل بیشتا پتو فیل دپاک سرور صلی اللہ علیہ وآلہ وسلم.